السلام علیکم فرینڈ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اکا ویلا منڈا۔ اڄ میں تہانوں ہک نایاب چیز ݙکھاوݨ والا، جیڑھی یعنی کہ ٻہوں پراݨی ہے، تے او تہانوں میں ݙکھیساں، تساں آپ ݙیکھسو بھئی ٻہوں پراݨی چیز ہے، جیڑھی حالے وی ساݙے علاقے یعنی کہ استعمال تھیندی پئی ہے۔ تساں ساݙے چینل تے نئے ہو تاں ساݙا چینل سبسکرائب کر گھنو، اکا ویلا منڈا تے پن لائک the button دبا گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ پہلے تہانوں اساں ݙکھیندے ہیں اپݨے علاقے دا موسم، ݙکھیندے ہیں بھئی ساݙے علاقے دا موسم کیویں آ رہے، تے بعد او تہانوں چیز ݙکھیندے ہیں جی، جیڑھی نایاب ہے تے ٻہوں پراݨی چیز ہے۔ او اے جناب ساݙے علاقے دا موسم ݙیکھ گھنو، بدل ہن، ٻہوں زیادہ بدل ہن۔ پہلے اس توں اندھاری وی آئی ہے تے ہݨ تاں اندھاری رک ڳئی ہے، ہوا چلی ہوئی ہے تے تھوڑی ٻہوں کݨیاں شݨیاں وی بارش دی، ہلکی پھلکی بارش ہی پہلے آندی رہی ہے، لیکن ہݨ فی الحال رک ڳئی ہے۔ تے موسم ݙیکھ گھنو، لیکن ساݙے تے اتھوں والے لوگ ہن کہ ڄٹ شودے آہدن بھائی بارش حالے نہ آوے ہا، کیوں جو گندم دی کٹائی وی شروع ہے تے تھریشراں وی لڳیاں ہوئیاں ہن تے ساݙے لوگ آہدن بھائی حالے کئی ݙیہاڑے چلو بارش نہ آوے ہا تے ہائی تے چنڳا۔ بہرحال اے تاں اللہ دے کم ہن، جیویں کرے کر سڳدا ہے، بارش ݙیوے، اندھاری ݙیوے، جیویں کرے کر سڳدا ہے۔ تے بہرحال اے موسم ݙیکھ گھنو، زبردست بدل چھائے ہن۔ تے اے سامݨے جناب اے تہانوں مسجد the view وی ݙکھا گھناں، ٻہوں زبردست ہک ساݙا دیہاتی شہر ہے، بلیلی شہر ہے، اس دی مسجد ہے۔ اے سامݨے ݙیکھ گھنو، مسجد the view ݙیکھ گھنو، ماشاءاللہ ٻہوں خوبصورت مسجد ہے۔ تے اساں بالکل یعنی کہ اس مسجد دے نال آئے کھڑے ہیں، اتھے جیڑھی چیز تہانوں ݙکھاوݨ والے ہیں، اس دے اساں بالکل قریب آئے کھڑے ہیں۔ او ویندے ہیں، ونڄ کے تہانوں وت ݙکھیندے ہیں اے کیویں پراݨی چیز ہے، تے اتھے ونڄ کے اساں تہانوں ونڄ کے ݙکھیندے ہیں۔ ݙیکھاں۔ اے جناب، اساں بس ہݨ پہنچدے پئے ہیں۔ اتھوں ویڈیو آواز تے میری نہ آسی، کیوں جو اتھے ٻہوں زیادہ شور ہے۔ تے اساں ہݨ پہنچدے پئے ہیں، ویڈیو بݨیندے ہیں تے تہانوں ݙکھیندے ہیں۔ ٻہوں زبردست ویڈیو بݨسی، ٻہوں پراݨی یعنی کہ چیز ہے جیڑھی ساݙے کول حالے استعمال تھیندی پئی ہے۔ اے جناب، ہݨ ویڈیو تہانوں ݙکھاوݨ لڳے ہیں، ٻہوں پراݨے ویلے والا روسی۔ اے جناب۔ مٹھا ٹریکٹر تھوڑے؟ اے کݙاں گھدا نے؟ اچھا، تے اے کیڑھا ماڈل کیڑھا ہے، کوئی پتہ ہی ہے؟ نہیں، کتنا دا گھدا نے؟ 6 لاکھ دا؟ اچھا، تھوڑا کی 6 لاکھ دا گھدا نے۔ تے ٹرالی وی گھدی نے مُل؟ اپݨی ہے۔ اچھا، تے ٹریکٹر توں چلا گھندا ہے؟ صحیح ݙا آندی ہے؟ پہلے تھوڑا ٹریکٹر ٻیا ہائی کوئی؟ میسی آئی؟ اچھا، تے اوہی چلا گھندا ہیں توں؟ اچھا، چلو ٹھیک ہے، مہربانی۔ تو اڄ میں اوکا مختصر جئی ویڈیو بݨائی ہے۔ میں آکھے بھئی بندے زیادہ ویڈیو ݙیکھن تے بور تھی ویندن، تے تہانوں امید کرینا میݙی ویڈیو تہانوں پسند آئی ہوسی۔ تے اے جیڑھے تہانوں ݙکھیندے پئے سے ٻہوں پراݨا روس دا بݨا ہویا ٹریکٹر ہئی، تے امید کرینا تہانوں پسند آسی میݙی ویڈیو۔ تے اگر میݙی ویڈیو تہانوں پسند آوے تو تساں میݙے چینل نوں اکا ویلا منڈا اس نوں سبسکرائب کر گھنݨا ہے تے پن لائک the button دبا گھنݨا ہے تاکہ میݙی ساری آوݨ والیاں ویڈیو تہاݙے تئیں پہنچ سکے۔ تے بارش وی شروع ہو ڳئی ہے تے فی الحال ویڈیو دا اینڈ کریندے ہیں۔ اللہ حافظ۔